Ah, excusez-moi. J'avais pas vu que la caméra c'était de l'autre côté. Bon, je vais retourner. Excusez-moi. Salam alaikum. C'est quoi ça? Diffusion terminée dans 11 minutes? Ah, ok, ok, ok. Pardon, pardon, pardon. Je suis sous un autre compte. Ah, ok, il faudrait que je change de compte pour que je puisse apparaître. Ah, oui. Je crois que. Je ne sais pas, hein. Normalement, c'est une benne. Moi, quel bench? Qu'est-ce qui se passe? C'est quoi ça? Pourtant, non. Ah, excusez-moi le temps de voir qu'est-ce qui se passe. Là, j'ai quitté, je suis revenu et toujours rien. Est-ce que je dois complètement sortir et revenir ou je quitte de là. Là, je suis sur Diaspora. Là, je dois quitter. Ça, c'est quoi? Non, voilà. Alors maintenant, on va voir. Salam alaikum. Samhoulia, parce que là, j'ai un petit problème de vision. Ça, c'est Gréloum. Donc, je dois complètement quitter Galamalik. Voilà, et je rappelle d'abord. Voilà. C'est quoi cette merde là? J'espère que cette fois-ci, c'est le bon. Oui, voilà. Ok. Je suis arrivé à accéder à mon truc. C'est bon, oui, c'est bon. C'est bon. Simplement, il me faut encore régler ça. Il me faut encore régler ça. C'est tout. Et le tour est joué. Même pas, je crois. هنا خصني نحيد الصوت من هنا. درت هاد اللايف درتو sous l'autre diaspora. Comme je vous ai dit, il y avait plus, j'ai plus. درتو قبل من هذا راه درتو في واحد نوت كونت مي سامبلومون جي يو اون بيرسون او دو بيرسون باسكو هذاك لو كونت ما كيعرفوش الناس. ما فيش عندي لي زابوني سكي في كو بون واخا كتبت في بلاصه اخرى قلت لهم راه بونجور يوسف اكتشف بونجور انس محمد ياسين bonjour tout le monde les deux Yassine. Notre équipe repart pour Rabat, aucune classe. C'est quoi? Qu'est-ce que ça veut dire? Explique-moi. J'ai pas compris. L'équipe qui repart pour Rabat. Moi, je m'étais trompé de date. Je m'étais trompé de date. Je croyais que nous étions le 22. Alors que nous ne sommes que le 21. Et je vous avais dit que ce soir, je vais être à Rabat pour le festival. Mais en fin de compte, ce n'est que 22, que demain. Donc je m'étais trompé. Je sais qu'il va y avoir peu de monde aujourd'hui. Surtout ce compte-là n'est pas tellement connu. Et autre chose, il y a un match de foot. Il y a l'Argentine qui perd par 2-0. En prenant un peu de temps, إذا بغيتو المهم ندير لكم تصنتوا شي حاجة مهمة. كاينة واحد الحاجة هنا بغيتكم تصنتوا معايا ليها. الوغ
Voilà. Appliquer. كاين واحد Sachez, mes chers candidats, que seuls les forts paient. Bonne chance à tous. على قبل On va pas couper l'Internet pendant le bac, on va interrompre le service Internet pendant 1 heure au début de chaque épreuve. Honnêtement, je reconnais que c'est pas très pratique pour les gens qui utilisent l'Internet. Tout le monde sera un peu dérangé, mais je crois que nos enfants méritent qu'on soit un peu dérangé pour eux. On est prêt à donner nos vies pour eux. Dans tous les pays on donnera un petit peu. سمعتو تبهديله. واش عباد الله، بلاد كلها كيقطعوا فيها انترنت باش صحاب الباك ما يتريشيوش. كيف هذا علاش هاد صحاب الباك غادي يتريشيو؟ الا ما كانوش هادوك اللي الكبار ديجا تريشاو. حيت صحاب الباك راه غادي يلحقوا ليهم لا تريش، غتلحقهم منين؟ غتلحق لهم من الفوق. ياك يا دي بروفيسور اللي كيديروا دوك لي زيكزامان، كاين لي زامبريمري، كاين دوك توت فيسلي، توت كاشتي، توت زعما مخبي. عاد ديك الساعه نهار ليكزامان عاد كيتحلوا لي بلي وكيتفرقوا في لي كلاس. دونك سي او سومي، سي حيتاش و سافي راه ما تكذبوش على راسكم. Quand ceux d'en haut sont corrompus, et c'est des pourris. Donc, comment voulez-vous que le pauvre peuple ne suit pas? كيف هذاك كلشي باغي يتريشي، فهمتي؟ حيتاش هذاك مسكين الصغير، ذاك الصغير درويش، le pauvre, il sait que ولاد les riches ils vont tricher. Il sait que ولاد les riches داك les examens la feuille les résultats كيلحقوا ليهم حتى للدور حتى لديورهم، حيت سي با بوسيبل. واحد من دوك صحاب ولاد لي ريش كينوض ديك لي ريزولت دوك لي زيكزامان كيديروهم في انترنت كيعطيهم للشعب، فهمتي؟ اي سي كوم سا كو سا سباس باسكو سي با بوسيبل. هادوك ولاد دوك الناس اللي هما كيصاوبوا لي زيكزامان qui sont responsables des examens, ce sont eux qui trichent d'abord parce que c'est des corrompus. دابا شحال من واحد كتلقاه يقول له شي واحد في دوك صحاب الامبريمري ولا صحاب لي بروفيسور ولا صحاب عطا الله في دوك التفتيشيات ديال الجزائر ولا سميتو، عطا الله اللي غاب ب2 فرانك تشريه، فهمتي؟ ويعطيك الورقه ديال زكزامان وانت كتمشي دير لولدك الا ما كانش بعقلو، فهمتي؟ بديريكلي شويه. كتعرف الدراري دابا ديال 18 عام 19 عام هما اللي كيدوزوا الباك، 17 18 داكشي ما زاكيينش في عقلهم، كيقولوا لي نمشي نعطيها العباد الله يستافدوا حتى هما. اي سي سكي سبرودوي فوالا 3-0. اولا لا جي با في التروازيام. اه بان وي اه بان ناري جو فوا داك لو غا لا كومون سابيل Messi qui est en train de regarder le ciel. Vous savez, c'est le deuxième match ou là le premier ils ont fait match nul? Je crois qu'ils ont fait match nul, oui, le premier. Ah bah. خليهم فهمتي؟ خليهم واحد ليكيب كبيره طايره غطير. Ça dépend le troisième match اش غيديروا فيه. مي هذا سير سويلا جو كوا كي سون كوي.
هذاك سواريز ديالهم وداك التخربيق. دابا تشوف داك سواريز غادي يعض شي كرواتي. هو عارف العضان. اصدقاء، انا اش بغيت نقول لكم. با واش غنقول لك، هما الكونيكسيون ديالهم دايوغ لا كونيكسيون ني با فريمون كومبليتمون ديفلوبي. لا 4 جي باقي ما انتشرت عندهم بزاف، حيت يلاه ما كملت حتى شي، يلاه شي عام ما عرفت شنو، عامين ولا جاك شي عاد طلقوها. ولي 3 جي شحال من عام عاد بقاو بلاش، عاد طلقوها ليهم، فهمتي. ايه لا فيبر اوبتيك اللي قال لك اسيدي بغاو يمشوا يعطوا لا فيبر اوبتيك لافريك، يدوزوها مع لا ترونساريان. ايوا حتى يشبعوا منها، حتى يعاودوا يديروها لهم هما بعدا عادي يصيفطوها لواحد اخرين. Vous savez, c'est ce que j'ai remarqué, moi ce que j'ai remarqué en Algérie, c'est que ils parlent beaucoup de on va faire ça, on dirait hadi, ou غادي نديرو- comme ils avaient parlé de faire la plus grande, comment dire, la plus grande centrale solaire au monde. Pourquoi? Parce que le Maroc, Kandar Nour, qui est d'ailleurs la plus grande centrale solaire maintenant avec la partie 4, parce que qu'il y a Nord 1, Nord 2, Nord 3 et Nord 4, اللي هو كيكمل دابا، فهمتي. Elle est devenue la plus grande centrale au monde. فهمتي. centrale solaire, enfin combinée، فهمتي. alors هما ماشي كيشوفوا الصغير، كيشوفوا ديما كبير وحتى شي حاجه ما كيديروها. غادي يصيفطوا الانترنت لافريك، غادي يديروا سونترال سميتو، غادي اكسبورتيو لي فواتور، ما نسيت عقلتو، غادي اكسبورتيو لي فواتور. وهما ما داروا حتى لي فواتور ليهم هما مضاربين غير باش ينتجوا لي فواتور ليهم هما، وقال لك غادي يديروا لي فواتور. انا هادشي اش كنقولوا، فخصنا نعرفوا دابا نتفقوا. مو جو لدي كنضحك على الحكام الجزائريين، الحكام الجزائريين كنضحك عليهم، ما كنضحكش على الشعب مسكين انت هو يسوبي مي بارفوا سيغتان بارتي، بعض الناس في الشعب تابعين هذاك القنوس، تابعينهم. وهنا عندي واحد لا فيديو غادي نسمع لكم، ندير لكم غير الصوت ديالها. مي اتونتون كيلي كمان ان بو بلوس دو موند، ولا نشوف شي ليان نصيفطو لهم باش الله اعلم يبغوا يدخلوا. بون attendons, c'est tout. Non, mais ça va, il y a un peu de monde quand même. ودي الحراقه، اش غنقول لك اخويا يوسف، تيسير الله يكون في العون، الله يكون في العون. هذوك الناس حتى هما داك الشعب مقهور، وسورتو كيولدوا بزاف. العائله كتلقى فيها 5 6 7 الناس الاولاد، سي سا التروك. ولا كرياسيون دومبلوا ما كايناش. tu sais un minimum خصهم un minimum واحد اش غنقول لكم، واحد 300,000 emplois par an. ça تكون توجد تحط à chaque fois sur le marché 3000 personnes pour une population de 40 millions. il faut en moyenne 350,000 emplois annuellement. Vous avez 300,000 jeunes, minimum 300,000 jeunes qui arrivent sur le marché de l'emploi. Alors il faut leur trouver du travail. Et tous ces gens-là, impossible de leur trouver du travail. 300,000 emplois par ces temps de crise. C'est impossible. Alors,
Mettez-vous à la place du jeune Algérien qui, toute la journée, il ne fout rien. ما عنده ما يدير مسكين كاع النهار ايام شد الحيط كيقول انا جو نيكزيست با جو نيكزيست با كيقول جو بوتات الا كالني الحوت سي با غراف المهم انا ميت ميت الا مت هنا بالوقوف وبالخايس والموفي سان والموفي فهمتي اللهم نغامر حظي مع البحر داكشي كتشوفوا دوك كترو عندهم الحراقه كترو Dans un sens, oui, Youssef, tu as raison, ils doivent prendre. Ouais, d'abord, عرفتي راه c'est ça le problème. Le problème c'est que هادوك الناس ملي كتشوف لي رياكسيون ديالهم ولي كومونتير ديالهم حنا رجال حنا واعرين حنا هادي حنا سبوعه حنا هادي حنا هادي اي سي لا هنا في كيبان فين ترجليت كتبان هنايا فهمتي نوض حاول نوض غوت نوض تاك essayez de faire dégager les personnes qui vous gouvernent هذا هما sans parler هما دابا هذا كيتلهاو عرفتي شنو هو كيتلهاو دابا هاد بلاد بحال كتعرف النميمه وراه هي هذيك هادوك الناس لي كريتيك ديالهم سي النميمه ils n'ont tellement rien à foutre ils sont au chômage ils boivent du noir ما كرهوش يحرقوا mais alors pour passer le temps il y a le voisin d'à côté elle est en نبردو فيه الغدايد ils sont là à toujours le critiquer toujours ديما الجار هو la faute ديال بحال comme si c'est de notre faute comme si et c'est pour ça que tout à l'heure شي وحدين قالوا لي على قبل زعما الجزائر هذا لو بروبليم ملي غيتقادا علاش الجزائر نو با لاشي الماروك سي با بوسيبل حيتاش هاد الشباب هاد لي 300 ولا 400 ميل بيرسون اللي كتجي سور لو مارشي دو لومبلوا ملي غادي يكون السلم في البلاد وغتكون الدنيا هانيه حيت دابا ما تنساوش باللي الجزائريين كيقولوا لهم راه حنا كنشرو السلاح كنديروا هادي وكنخسروا فلوس داكشي وعندنا جيش وكنا كنديروا التجارب كنا فهمتي وكنعاونوا داك البوليزاريو وكان هادي ما كلشي بوركوا باسكو كاين بحال قلتي لوغ دابا هما راه هي كونتراديكسيون انورم كي المغرب بحال الا شي هيش شي زعما un grand pays qui va les envahir وهما كيقولوها نيت كيقول لك نتوما متوسعين باغيين تستعمروا باغيين تاخذوا باغيين فهمتي ولكن دابا ملي كيدويو ملي كومونتير ديالهم كيقول لك حنا ندخلوا فيكم في ساعتين نمشيو نستعمروا العاصمه ديال الرباط نكونوا في كازا وكلشي ما تعرفش مين تسدهم هما كيخافوا منك في جهه حيت انت بلاد متوسعه وغادي تستعمرهم وغادي هادي ومن جهه اخرى يقولوا لك راه يفيف ان ديلام هذوك الناس سور كي فيف ان ديلام ils savent même pas d'un côté les officiels الناس اللي كيحكموا فيهم كيقولوا لهم ها المغرب ها المغرب ها المغرب ها المغرب هما بقاو على ديك قضيه ها المغرب بقاو حتى هما ولاو كيقولوها فهمتي Et d'un autre côté الشاب ملي كيشوف الجزائر راه شرات قد من طياره شرات قد من دبابه شرات قد من هليكوبتر شرات لي ميسيل شرات هادي وراه البارح قايد صالح راه مشى دار واحد دي زيكزارسيس ميليتير ا بال ريال دون تيل كوتي مشى دار دي زيكزارسيس ميليتير دون تيل كوتي زعما نو وي والكلاسمون ديالنا حنا لي ميليتير نو سوم لي ميور ميليتير ابري ليجيبت زعما هما بيان سور كيقول لك حنا هي deuxième armée arabe nous sommes le pays qui importe le plus d'armes en Afrique فهمتي alors automatiquement كيقولوا ها هو هذاك كيلهيوهم في داك الشيء
الجزائري غدا ولا بعد غدا الا ما كانش الى المغرب ولا مصالح ما بقى ما بقاش مشكل الصحراء. الا ما بقاش مشكل الصحراء هذوك الحكام الجزائريين اش غيقولوا للشعب؟ بيان سور. الوغ وي الوغ بورتافيون المهم كلشي داكشي التخربيق الكتوب ديالهم فهمتي. اي سون لي ميور هما بارتو اي سون لي بلو فور بارتو كلشي بلا ما غادي نبقاو فهمتي. هما راه هذاك واحد المرض ديال التكبر، واحد المرض تكبر. وبالاخص ديك قضيه حنايا عندنا النيف حنا. واش انت عندك النيف وتشوف الحاله اللي عايش فيها وتشوف واش انت عندك النيف راضي qu'un homme qui se trouve assis sur une chaise roulante, qui n'arrive pas à se lever, qui n'arrive pas à parler. Je vais pas, c'est sûr 100% comme عارفين que même حوايجو كيلبسوهم ليه sa culotte, les couches culottes ديالو tout ça on les lui كيداروا ليه فهمتي. et il va se représenter et vous allez le réélire et vous nous dites que vous عندكم النيف vous êtes des lions وانتم سبوع وانتم هادي وغادي وانتم واعرين انتم تعضوا بنادم او لاباس وانتم هذاك ها هو. Et pourtant moi quand je vois les commentaires quand je vois دابا vous savez راه ملي كنقول هذاك راه سلوي وديك لا كليك اللي معاه باسكو سي توت ان سيستيم. ولكن هو رئيس العصابه ولا خلاو باقي كيبينوه لكم اون طونك رئيس العصابه. مي العصابه سو سون او ceux qui gèrent le pays, ce sont eux. ولكن هما دابا ils font de lui ce qu'ils veulent. Et ils vont le faire élire que vous le vouliez ou non. بغيتو ولا كرهتو غادي يدوزوه لكم غادي يزيد يحكم 5 سنين اخرى فهمتيو وغادي يموت على العرش ديالو. ها المشكل اللي كاين. C'est pas qu'ils n'ont jamais gagné de guerre, ils n'ont jamais fait de guerre. اش من الجير داروا ديك الجير ديال 54 راه لكم ما خضاوش. انا غير البارح واحد خينا ماشي في قسنين كنقول مي سي كوا cette maladie qu'ils ont. قال لك vous devez remercier le Maroc l'Algérie que la France a fait que l'Algérie a fait la guerre à la France خلاتكم نتوما باش تجي qu'elle s'occupe de l'Algérie. يلا شوف وحنا نوضنا الصباط مع فرنسا قبل منهم هما. حنا ديجا اون 53 في وجده ناض الصباط يا دي مور يا شحال من قوري تقتل في وجده 53 وهما ما نوضوا الصباط حتى لنوفمبر 54 عاد نوضوا الصباط فهمتي. حيت شافوا ساقوا الخبار حيت وجده سترو على فرونتيير ساقوا الخبار من مغنيه وتلمسان والمناطق وراه المغرب ناض كيجري على فرنسا راه في وجده واقع الحرب فهمتي. عاد دازت عام من بعد عام 54 عاد قال لهم راسهم يلا نوضوا حتى حنا نديروا بحال المغاربه بحال المروك وجوج وحدين. دابا لو بروبليم كيليا هادوك الناس ils ont une manie d'intervertir. ils ont une بزاف على بهم اش غيديروا هما. دايوغ قلتي لي 1830 راه 1830 اسمعني نقول لك وفهمني مزيان 1830 والله الا سي de leur faute si moi je suis en train de parler français si on est en train d'écrire français. On aurait parlé arabe ou l'a parlé n'importe quoi, quelle langue. Pourquoi? Je vais t'expliquer. Les Français n'étaient pas en Tunisie. Ils n'étaient pas au Maroc. Par où ils sont rentrés?
في المغرب، ما جاوش لمصر. مصر ايتي انجلوفون من كازا، ولكن في لافريك دو نور دخلوا من الجزائر. لو كان كانوا رجال في الجزائر، كانوا رجال في الجزائر اللي ما غاديش يخليوها تدخل عندهم. لو كان هو دوك الرجال الجزائريين عاونوا الترك لي جونيسير ولا جانيسير ماش كيقول لهم دوك صحاب باربروس وكل شيء. لو كان هذوك الجزائريين والقبائليين راه كانوا ديجا انديبوندون على دوك على الجزائريين، فهمتي. لو كان ناضوا تعاونوا، ماشي يتعاونوا، لو كانوا رجال تو سامبلومون قادين ماشي يهربوا، قادين يضربوا، قادين يديروا الحرب، وكان كاع ما يخليهمش يتراكاو، ما ياكوستيوش للارض، يبقاو في الباخرات لهيه وما ينزلوش. ولكن هما هربوا، خلاوهم تدخلوا الارض. وملي دخلوا لالجيري بقاو تما شحال من 1830 حتى ل 1914 عاد جاونا للمغرب حنايا، عاود ومشاو لتونس قبل، فهمتي. ولكن الا مشاو لتونس ومن بعد جاو للمغرب وكل شيء، لا فوت اكيد منين دخلوا للمغرب ومنين دخلوا لتونس؟ دخلوا من الجزائر، حيت الجزائر هي اللي سمحت لهم يدخلوا عندها. ودونك لو بوين فابل، شكون هو لو بوين فابل في هذه المنطقه، في هذه افريك دو نور؟ لي فابل سو سون لي الجيريان، هما اللي لا فيبليس ديال سميتو راه هما. هادشي دابا هادشي ملي هما ما كيرضاوش، فهمتي. كلشي كيقلبوه كيقول لك زعما راه هما واعرين وشداد كاع جميع لي بو كاليفيكاتيف كيدوهم. Les plus forts, ceux qui font les belles choses, ce sont tout que moi. Ça c'est pas des vraies oranges, hein. Elle a l'air d'être une vraie orange celle-là, mais sauf que c'est une orange en plastique. Moi. واش غنقول لك ليه راه المهم انا غادي نشوف. غندير لكم واحد طوط، الا فتو سمعتو داك طوطو دي زاد فواحد لا فيديو عجبني فيهم بن عمو، والله الا عجبني فيهم. faudrait que je trouve. Je sais pas aussi qu'il est. Pourtant je l'avais. C'est pas grave, on va le chercher gars maintenant. Ton. فوالا جيت موفي. السلام عليكم خاوتنا. فيديو هديه راح نديروها لمينيستر ليدوكاسيون، وزيرة التربيه مدام قبريط. يا بن قبريط هما وهابويا ما فهمتكش، والله ما فهمتك، حق الله غير بهدلتينا، والله غير بهدلتو بينا. اسكو بهدلتو بينا الجناس، كتسمعوا مرمتونا قدام كاع الجناس، مرمتونا تمرميده. يا رب انني حاير انا. فرانكو تيونتون ما قدرتوش زوج لي زيتيديون، ما قدرتولهمش. زوج لي زيتيديون، واحد تريشا الاخر تريشا منا. حبيتي تغلقي الانترنت في الجزائر كاع، ووزيره واسمها فرعون تاع مدام الانترنت اللي توزع الانترنت كاع لافريقيا، قالت لك في باب الواد ما كاش الانترنت. اي حيبه مدام توزع الانترنت لافريقيا، الله يهديك على بالك. كنت تمسخروا كل حاجه التمسخير هي عاده نورمال، ولات شغل اوبليجي تمسخروا بالغاشي، باسكو الغاشي ما عندهم حتى قيمه عندكم. هذه على بالنا فيها، على بالي باللي الشعب تما
والو ما كوش كاع تقدري له حساب على بالي. هذه ما نخبوها على حتى واحد. المهم انا فاش يحيرني امرك شني شيف دونتربريز، يعني الشركات الكبار اللي في الجزائر، الشركات الكبار. ما نحكيش انا على واحد مسكين عنده سيبر كافي هكذايا، عنده تاع الانترنت، يعني كيش يقولوا له شي تاكسيفون سيبر هذاك اللي تاع الانترنت. المهم سيدي يخدم، انت تقطعي الانترنت سمانه، راهم يقولوا من 8 ل 5، بعد واحد يقول ساعه، بعد واحد يقول 2 سوايع. هي تمسخيره باسكو قلتي لهم انتيا باللي وي مي توجور elle est bonne à entendre. قلتي لهم باللي انايا راح نقطع غير ما بساعات تما في الدخله وساعه في الخرجه. واما الشركات الكبار عندهم لوغ مودام سبيسيال تما يكونيكتيو به، تما راكي ناويه تقطعيها. نحب نهضر مع يما، نحب نهضر مع يما، ساليلي نهضر مع يما، ما تقطعيش الانترنت على يما، ما تقطعيش الانترنت على يما. الله يهديكم على بالك هذوك شيف دونتربريز الكبار هذوك. انا نورمالمون دوماج يانتيري تخلصيني تقطعي لي الانترنت. عباك بلي ليسونس يديروه بالانترنت، كلشي يمشي بالانترنت، طوموبيل دوكا تمشي بالانترنت، ما كاين حتى حاجه ماشي مكونيكتيا. ما كاين ساعه دوكا مكونيكتيا. نعلو الشيطان احتهبلونا على بالك، احنا مرضوا معاكم، بهدلتونا مع الجناس. انا جامي سمعت في الزيمبابوي نحاو الانترنت على جال الباك، نحي الانترنت على جال الباك. يا رب انا والله العظيم غير حباك وشنو دي فوا نقعد نقول والله غير سيريو، عندنا دوله ولا ما عندناش؟ والله العظيم خلينا من الدوله تاع القمعو وتضربوا الغاشي، هذه على بالي باللي كاباب اللي تحكموه تقشوه، ما انا تقبضني تعطيني بدل نورمال على بالي. باش هذا هي الدوله تسمى شغل تحمي الشعب تاعها وتتكلف بالشعب وتخمم على الشعب وتشوف الفقير تاعو وتشوف المحتاج تاعو، كيما كان يدير عمر بن الخطاب رضي الله عنه، كيما كان يديروا الصحابه الكبار. Je vais boire un peu d'eau et je reviens. كيما داروا كاع صح. يعني نتوما تاخذوا مثل يا سيدي، معليش ما جورج واشنطن خذ عليه مثل. جورج واشنطن نحى العبوديه وكذا، خذ مثل ما عليه ماشي مشكل، بصح في الحاجه المليحه. نتوما غير في الحاجه اللي ماشي مليحه. اما ميساج تاعي الدوزيام خوتي للشياتين، الشياتين الكبار اللي راهم يضربوا ويقول لك انا بوتفليقه ومنا وكذا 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 وكذا. انا يا عمري ما هضرت على بوتفليقه، ما عنديش مشكل، ما عنديش مشكل شكون راعي شكون ماشي هو راعي، شكون راح يجيبوا شكون راح ينحوا، باسكو باين رشام حميده واللعاب حميده وكيما تحبوا نتوما باللي تسمى اي واحد في الدنيا هذه ما راح يشوف فيه يجيبوه زعما شغل ديمقراطيه فوتي يعطوا لك بلاصه. هذه غنساها حبيبي، غير نساها، غير نساها. راك تعم على روكا، راك تعم على روكا حبيبي. اما الشياتين هذوك بو على بالنا الرئيس الجديد تاع الجزائر هو الهامل، نعطيها لكم 90%، 99.999% اوفيسيال. بس حضارات ماشي حضارات، سيد الرئيس، سيد الرئيس انا على بالنا شكون هو الرئيس باش نتفاهموا، ما كان نخبوا الشمس بالغربال. اما سي مشاكره انت اللي كنت في الطياره وكنت عارف الدوله لو البارح برك، خاطرش خلاوك ساعه ونص برك، خلاوك ساعه ونص، خلاوك ساعه ونص، ضرباتك شويه سخانه وليت تقطع في الدوله. قلت بلا ما تقطعوش، ما يجوزلناش نقطعوا، ما يجوزناش نقولوا كلمه حق عند سلطان، ما يجوزلناش، ما يجوزلناش نقولوا. انت ساعه ونص ضرباتك شويه سخانه ودالكم راكليم هذاك البيروت، نط تسب وتعيطوا منا وهذه دوله ما قارون ومنا وهادو طيب. و شفتوا هذا الشيء اللي قال الهضره اللي قالها السيده هذه، انا يوميا كنعاودها، ولكن دابا كانوا هنايا حاضرين وكانوا كيسمعوا، والله الا نشبع معيار. ولكن هذا بن عمهم ميكو عليه، فهمتي؟ دابا هما هما بيناتهم عارفين الدفوات ديالهم وكيضحكوا على مرضهم، ولكن شي واحد اخر براني ما خصش يبين ليهم مرضهم، يقول لهم ها انتوما كيف ولا ها انتوما، فهمتي؟ Je connais rien. Moi, je ne connais rien sur l'histoire, même si j'ai vécu là-bas. Moi, je vous connais mieux que toi. Je vous connais mieux que toi. راه هنا شتي à mon âge هنا راه انا راه في ايام الاستعمار باقي كنشوف، راه سي بار دي رياكسيون كوم لا تيان، كيف نتايا فهمتي كتقول دابا، راه بحالك انت، شتي بحالك انت، راه هما اللي خرجوا على البلاد. هذا نابغو
Nabgou, oui, je suis malade, oui. Moi, je suis malade parce que je critique ton gouvernement. Moi, je critique pas l'Algérie. Vous êtes نتوما les victimes du pouvoir algérien. Et le plus grave, c'est que ما كتبغوش واحد اخرين يوروكم عيبكم. Va voir un psy, oui, جيب لي انت نقلبك انت نقلبك. واش مريض اش بدا on parle de psy. واش عرفتي باللي comme quoi il y a eu certains professeurs بزاف هما بزاف كتار واحد اللجنه ديال لي بروفيسور ناضوا قلبوا بغاو يديروا واحد الاحصاء في الدول العربيه. في اين دوله عربيه اللي فيها le plus de paranoïa. Eh ben, je vais te le dire, monsieur. Là, c'est en Algérie qu'on a trouvé qu'il y a le plus de paranoïaques. En Algérie. Je ne sais pas, est-ce que la décennie noire y est pour quelque chose ou pas, mais c'est en Algérie qu'on a découvert qu'il y a plus de malades mentaux. Tu vois? Et ça, pourquoi? Vous savez, tu sais pourquoi? Je l'ai toujours dit hier, même pas hier, j'ai dit qu'il y a les égarés. وباه قلت لكم كاين بعد نوبة الجزائري عنده 50 60 عام وباقي في سن المراهقة. فهمتي؟ وي سي فغي باقيين في سن المراهقة. راه خصكم نقول لكم العلاج. شنو هو العلاج ديالكم؟ العلاج ديالكم نهار اللي غادي ترضاو تعترفوا داكشي اللي فيكم. نهار اللي غادي تعترفوا هذاك الشيء اللي فيكم وتعترفوا راسكم باللي مرض. حيت العلاج ما يمكنش ليه يجي الا انت ما بغيتيش تبرع، الا ما بغيتيش تعرف باللي راك مريض. Tu essaies tout le temps de dire non, moi je suis pas malade alors que tu l'es. Écoute mon vieux, pourquoi je vais te dire pourquoi tu es malade et vous êtes malade. Quand un peuple, votre peuple, se fait la guerre entre lui-même, machine étranger, vous vous entretuez entre vous pour une certaine idéologie ou pour je ne sais pas quoi, et que vous tuez entre vous 250 000, 4 millions. 4 مليون الناس ماتوا على قبل ايش؟ على قبل الافكار، على شكون اللي غادي يحكم. حيتاش وتقول لي انا مريض. Il faudrait savoir mon pote qui est malade. C'est bien tout un peuple qui est malade, qui est atteint, qui s'est entretué. Et je ne parle pas des disparus. Je crois qu'il y en a pour 20 000 disparus et 250 000 morts. حنا ولا نتوما؟ الله يشافيكم، الله يشافيكم، الله يشافيكم، الله يشوف من حالكم. هادشي اللي يا مون ديو. وهادشي دابا المشكل اللي كاين. ها هو quand les gens n'arrivent pas à reconnaître leur tard. C'est ça. D'ailleurs, on en parlait tout à l'heure. C'est ce qu'on disait tout à l'heure. C'est des gens qui ne veulent pas admettre que le mal de toute la région nord-africaine, il nous vient de chez eux. C'est eux qui ont fait foirer le Maghreb, le marché ديال le Maghreb, l'UMA, اللي كانوا كيسميوها l'UMA. C'est à cause de l'Algérie. الالجيري كتقول المغرب حنا كنعرفوه في 5 دول، هي بغات تدخلني لنا بلاد اخرى، بغات تدخل لنا ان سيزيام بيي. فهمتي؟ دو فورس ولا انا ما مشاركش. وزيد زياده ذاك الوقت يلاه دخلوها 2 فرنك، ولات كتحس راسها هي ما عرفت هي بواتها، حيت لاباس عليها. السيدي با وي ها
داك لو فيلاج بنطلة عرفتي شحال قتلوا؟ ما عرفتش شي 3000 واحد. فيلاج كله فيلاج savez ce que c'est qu'un village. ونزيدكم واحد الحاجة، tout un village وديك لا غارنيزون القشلة د العسكر كاينة à 500 متر. ودابا فهمني مليح، القشلة د العسكر elle se trouve à 500 متر، وكاين 500 متر غتسمع القرطاس فهمتي كاع واخا ما تسمعوش. وشحال من واحد زعما اللي هربوا و ils se sont pas dérangés. العسكر اللي كاينين في القشلة ils se sont pas dérangés، خلاوهم كيقتلوا فيهم حتى الصباح من الليل، من بدية العشية وهما كباكين على بوم هاك بالك حتى الصباح، وحرقوا الفيلاج، حرقوا الديور ومشاو بحالهم. والعسكر ما جاو حتى الغد ليه، ويجي يقول لك حنا مرض، حنا كيسون مرض. C'est vous qui devez vous faire soigner, c'est pas nous. C'est vous. وراه دابا المشكل. Ouais, allez, bon débarras. Que je sois productif avec des gens comme vous. Vous voulez que je sois... Si vous avez été des gens juste un peu de bagage intellectuel, شوية كتبغوا الخير لواحد آخر، كاين كلينا نكونوا معكم مزيانين، ولكن نتوما راه اش غنقول لكم، الشر ساكن فيكم، في قلبكم الشر ساكن فيكم، وبغيتوا ترجعونا حنا مشررين بحالكم نتوما. ما كاش نتوما نقول لكم والله ما كرهتوا تحرقوا المغرب. لو كان لقيتو كومون كيف، لو كان عرفتوا راسكم كيف غتدخلوا علينا غادي Il y en a un autre, tiens. Tu sais, écoute, Mohamed Zikara. Ce que tu viens de me dire là, ne fourre plus ton nez là où il ne devrait pas être. Alors, essaye de dire la même chose. Essaye de la dire à tes gouvernants. هذوك اللي كيحكموا فيك قول لهم ne foutez plus votre nez dans l'affaire du Sahara. Et moi, je ne vais plus foutre mon nez chez toi. C'est pas... Mais pourquoi vous êtes compliqué? Pourquoi vous... علاش نتوما مرض في عقلكم؟ Pourquoi vous voulez que nous نسكتوا وانتوما ديروا اللي بغيتوا؟ علاش؟ هاد الهضره اللي قلتي لي اللي كتبتي لي دابا ne fourre plus ton nez là où il ne devrait pas être. Alors va le dire هذوك لي سيت الجيريان، قولها لا بي اس، سير ديروا واحد بونكارت ولا واحد لافيته وقولها للحكام ديالك كي نو فوت لا بي، كي نو لاس ترونكيل ياك en quoi là mon nez là où il ne devrait pas être. حتى هما leur nez où il ne devra pas être. Sahara, ça ne les regarde pas. C'est pas votre pays, c'est pas votre territoire, ça ne vous concerne pas. Alors occupez-vous de ce qui vous regarde. Pourquoi vous êtes schizo? Mais voilà, Mohamed Zikara. Tu sais ce que tu viens de dire là? Je t'assure que c'est de la schizophrénie. C'est de la schizophrénie. Et de la paranoïa. كتخافوا من الناس ما عارفينش سير تكافحوا، سير جريوا على هذوك الخماج اللي دايرينكم تحت الصباط، سيروا هذوك هما اللي خصكم تجريو عليهم. حنا عند المغاربه ما عندكم لا تخافوا، هذوك اللي دايرينكم تحت الصباط والشيء اللي نهار اللي غتجريو عليهم والله حتى الامور تجرى المياه تجرى على المجرى. La vérité, je le dis moi, le jour où vous allez faire déguerpir ces mafieux qui vous gouvernent, ah ben tu peux être sûr et certain que entre Marocains et Algériens, tout va s'arranger. Mets-toi ça bien dans la tête, que ce n'est pas nous qui sommes en train de vous agresser, médiatiquement, militairement. Salam alaikum Juliette. Alors,
Mets-toi ça bien dans la tête, que ce n'est pas nous qui sommes en train de vous agresser. Pour me dire, ne faut plus ton nez là où il ne devrait pas être. Et tu sais quoi, c'est ce langage-là? Oui, d'accord. Attends. C'est bon. Voilà. Quand tu vois quelqu'un déconner, dire des conneries, bon, quand ça discute, il n'y a pas de problème. Quand quelqu'un pose une question, même si elle est mal placée, tout truc, mais les termes, les mots vulgaires, c'est ce que je ne veux pas entendre. Voilà. Mais الحوار كاين. La preuve, c'est, comment il s'appelle déjà? Comment il s'appelle, هذا? Mohamed Zikara. Je t'ai pas mis dehors. J'ai essayé de te convaincre, de te répondre. Moi, nous ne sommes pas contre les Algériens. Toi, même si tu m'as légèrement agressé avec la phrase d'Yelk. Mais alors, attends, là, parce que là, je ne comprends plus rien. Je ne comprends plus rien, Yassi Zikara. Moi, je ne comprends pas. À moi, tu te permets de me donner des conseils. Qu'est-ce que tu m'as dit là? Tu m'as dit, je vais te réciter ta phrase. Ne fourre plus ton nez là où il ne devrait pas être. Hein? C'est un conseil que tu me donnes. Ou là quoi? Qu'est-ce que c'est? Ben, exactement pareil. Et tu viens de me dire maintenant que vous n'avez pas de conseils. Et pourquoi tu te permets, toi, de me donner des conseils? Hein? De quel droit tu te permets de me donner des conseils et que ce ne soit pas moi qui te les donne? Hein? Tu vois? C'est ça le merde. C'est ça la schizo. C'est ça la parano. Toi, tu permets de me critiquer et moi, je ne te critique pas. Yak yadi. C'est ce que j'essaie de me dire tout le temps. C'est des gens bornés. Wallah, là, vous savez ce que c'est qu'un mur? Moi, Mohamed Zikara. C'est un mur. Lui, il est rentré. La phrase, ne te mêle pas de ce qui ne te regarde pas. Et Oumbad, Galia, nous n'avons pas besoin de tes conseils. Mais, peut-être tu me donnes des conseils, et moi, tu ne veux pas que je les donne. Si je donne des conseils, c'est pour منفعتكم نتوما. حيت لا بروف علاش كنقول لك انا je donne des conseils. ودابا غاقول لي العار. Essayons d'être شويه smart. Essayons d'être خلينا بلا معيار ولا بلا والو. واش قول لي يا سي محمد زكرة واش on vous agresse, le Maroc vous agresse. واش حنا المغرب شادين لكم شي ارض؟ واش حنا المغرب كنقولوا l'Algérie doit donner l'autonomie ou l'indépendance les Kabyles? Hein? واش حنا كنقولوا l'Algérie normalement devrait donner l'autonomie les Touaregs ou là est-ce que l'Algérie est-ce que nous sommes en train de dire que normalement l'Algérie devrait dédommager les Touaregs parce que le pétrole il vient du sud algérien. هذوك كلهم هذوك بلادهم هذوك فلوسهم هما اللي ما عايشينش مزيان. ها حنا ما كنا حنا خويا حنا ما كنقولوش لكم لا هذه ولا هذيك، ما كنحاشيوهش لكم. فهمتي؟ وانتوما باركين تابعينا وكتقول والمشكل mais ça fait mon vieux خويا ça fait 40 ans plus de 40 ans que vous le faites. ولا بغيتوا زعما تنوضوا تفيقوا تحلوا عينيكم تقولوا لا هاد الناس هادو راه عيقنا عليهم on a exagéré.
C'est nous qui sommes en train de les agresser, c'est nous qui n'arrêtons pas de... Parce que nous, franchement, j'aurais aimé qu'un Algérien vient en face de moi et a tenu un bon texte où il goulait les raisons de la haine des Algériens à l'encontre des Marocains. أنا ما كنعمرش في قلوبها ولدي، أنا ما كنعمرش في القلوب لي ماروكان، كنعمر قلوب لي زالجيريان باش ينوضوا ضد حكامهم، حيت حكامهم ما خلاوناش ترانكيل. علاش؟ أنا بالعكس، حنا لي ماروكان écoutez, mettez-vous ça bien dans la tête, les Algériens. Juliette ne le bannit pas, hein. Je lui explique d'abord ce que j'ai envie de dire. حنا les Marocains, دابا نتوما لحد دابا انت ton commentaire قلتي في قلوب les Algériens et les Marocains. بحال الا انت عالم على لي ماروكان. سيدي شكون اللي قال لك حنا قلوب لا باسكو بون جو بريفير لو لوي دير فوالا باش انت عالم على vous parlez à notre place. Vous parlez à notre place. Comment ça حنا قلوب لي ماروكان؟ نقولوا حنا لي ماروكان حنا متحدين. حنا on est d'accord. Tous les Marocains, les 36 millions de Marocains sont d'accord. Ils sont d'accord pour شوف واش عامره هذا ها شحال ما كيبانش لك تما هنا ها يبان لا بون سي با غاف حنا المغاربه اسمع لي سي كومي سابيل ديجا كونت بيدون حنا لي ماروكان اون اي داكور c'est pas la peine de parler à notre place. Les Marocains. Non, les groupes marocains, nous sommes tous d'accord que c'est les Algériens qui sont en train de nous agresser. Ça, on le sait. Par contre, on le sent, la preuve, ici. Est-ce que tu vois ici un Marocain contre les paroles que je suis en train de dire? Ouais, nous, on est tous d'accord au Maroc, comme quoi on aurait peut-être beaucoup pu évoluer. On aurait peut-être beaucoup plus avancé. On aurait peut-être bâti plus d'écoles. On aurait peut-être bâti plus de lycées, plus de facultés, plus d'hôpitaux, plus d'autoroutes, de meilleures télécommunications. Si l'Algérie, depuis 40 ans, nous avait laissé tranquilles. Si l'Algérie ne nous avait pas forcé aussi à acheter des armes. Et ça, vous n'en tenez pas compte, vous ne vivez... Non, je veux dire qu'à travers ces animosités, tu peux attiser de la haine entre les deux peuples, alors qu'il n'y en a pas. S'il y en a. S'il y en a. Une grande partie des Algériens, c'est des chiites. La preuve. Regarde les sites, les chaînes YouTube ou les sites internet. Les sites internet des journaux algériens. Les journaux algériens. وش عباد الله اسمع لي نقول لك اسمع لي باش كتعرف ما غنقول لك شتي البارح والله يا خويا شحال من سيت انترنت شوف دخل في لاكtualité ديال البارح دير ريشيرش قلب le match Maroc-Portugal البارح et regarde la réaction des sites algériens. Je ne parle pas des sites français, non, des sites algériens. Et remarque, dis-moi que, d'accord, on reconnaît, on a perdu. Mais la façon dont ils l'écrivent, les sites algériens, ils sont heureux. Les Algériens sont contents qu'on ait perdu. Mais je t'assure que il y a les Algériens, d'ailleurs, les commentaires que je reçois. Les commentaires 1-0. Combien j'ai supprimé de commentaires des dizaines et des dizaines. Et les Algériens, même le peuple algérien, même les Internet ou je ne parle pas, mais les sites
les sites algériens. Vous savez ce que c'est qu'un site algérien? يكتب لك un commentaire, un titre مطيح بالمغرب. Le Maroc, le premier pays à quitter. Regarde les sites algériens. Le premier pays à quitter le mondial, c'est le Maroc. فرحانين حيت حنا خرجنا من يا شنو نقول لك يا la haine elle vient de chez vous. La haine c'est vos حكام ديالكم هما اللي داروها بيناتنا. حنا ما شادين لكم لا ارض لا والو، ما مستعمرين لكم لا ارض لا والو. بحال داك خينا اللي قال لي ne te mêle pas de ce qui te regarde pas. هذيك moi je ne me mêle pas de ce qui ne me regarde pas. Va le dire الحكام ديالكم. Ne vous mêlez pas de ce qui ne vous regarde pas. L'affaire du Sahara ne vous regarde pas. عباد الله كتجي نتوما كتجيو عندي انا كتقولوا لي ne te mêle pas de ce qui te regarde pas. Alors هذيك الهضره اللي كتقولوا لي انا que moi je ne dois pas me mêler de ce qui ne regarde pas. Allez le dire الحكام ديالكم, allez le dire à la PS, allez le dire à TSA, allez le dire Algérie patriotique, المجاهد, expression des aides. C'est دخلوا عندهم وعلقوا. كتبوا لهم quand vous les voyez écrire quelque chose de mauvais contre le Maroc dans l'affaire du Sahara, vous allez leur dire ça ne vous regarde pas, ça ne nous regarde pas nous Algériens. C'est entre le Maroc et le Sahraoui. Alors pourquoi toi, tu viens de me dire, ne te mêle pas de ce qui ne te regarde, je ne dois pas me mêler de ce qui me regarde de l'Algérie. Alors, أنا ديروها في راسكم، ديروها وكلوها ومضغوها وسرطوها. بغيتو ولا كرهتو. أنا ما حد هذوك الحكام ديالكم وهذوك الشياتة ديالهم باقيين تابعين للمغرب، والله ما نتفك معاكم. جو في اسيي نوض الكراهية ما بين الحكام وما بين حتى الشعب بيناتهم. دي بوغ اي لي كونتر باسكو حنا ما دايرين لكم والو، حنا ما شادين لكم لا ارض ما كان وي ما جو كومبرون با. هذاك الشيء كنقول لا سكيزوفريني، لا السكيزوفريني راه نتوما فيها وراه في الاول قلتها فهمتي. vous êtes des paranoïa et des schizophrènes. Voilà. Et c'est vrai, l'Algérie c'est le boulet du Maghreb. C'est par la faute de l'Algérie d'abord. Écoutez, c'est par la faute de l'Algérie que tout le Maghreb a été colonisé. Parce que les Français sont d'abord rentrés en Algérie. Ils n'ont pas trouvé des hommes pour les chasser. Même pas pour les chasser. وما تخليهمش يتراكاو دوك لي باطو ديالهم ما عندكمش سلاح بلي فلاش وديروا داك لو فو العافيه في الراس ديال لي فلاش وتيروا لي فلاش ديال بالعافيه بحال لي زانديا. ما تخليهمش يدخلوا عندكم في بلادكم فهمتي. وانتم خليتوهم بقاو عندكم 100 عام كلاو 90 عام 90 عام ولا كلاو 80 عام. جاو عام بعد جاو عندنا حنايا ومشاو لتونس عاد جاو لعندنا حنايا. حيتاش صافي دخلوا عندكم حطوا السلاح ديالهم داروا لي كازير داروا استعمروا البلاد خداو الاراضي بداو خدامين جابوا النصارى من فرنسا لي كولون تسطالاو كلشي. هذيك الساعه ولا كيبان لهم بانت لهم تونس هي ساطو فيها الاولى وعاد بان لهم المغرب en 1914 pas en 1830 comme vous فهمتي. الوغ اسمح لي نقول لك وي بيان سور كي هذيك ما فيها هضره صار اي ماروكان اي لو ريستورون ماروكان. شتي اسمعني نقول لك سي جو مابيل با كومي سابيل زيكارا ولا الاخر هو شتي نهار لي لا روسي تطلق ديك لا بريسك ايل ديال لي استعمارات ديال لوكران يا بوغ جو كوا. Oui, c'est ce que j'ai remarqué, il y a un bug. Bon, est-ce que vous m'entendez là? Allô? Ok, c'est bon. Enfin. Ce bug, je comprends pas là, ce qui se passe là, parce que je vois aussi l'image et pourtant je n'arrive pas à saisir la fibre optique. J'arrive pas à la saisir.
Bon, c'est bon, puisque il est tout cas ça الهضره ça va. قلت لكم اش النهار اللي وين مسويه انا شتي سي هذوك الجزائريين كنقولها لهم اللي باركين كيحلموا بوغ ان اكسي à l'océan Atlantique. Vous savez ce que verser de l'eau dans du sable? Cette affaire, elle a duré 43 ans. Il n'y a pas eu de solution. Et nous avons tenu, même si on n'avait pas les ressources de l'Algérie. Le bled du Maghreb n'a autant de milliards de dollars que l'Algérie. Nous avons tenu. Non seulement ça, nous avons tenu, mais nous avons produit. Un terrain propice. Nous avons bâti un terrain propice avec la crise d'El Sahara, avec le manque de finances, parce qu'il a fallu acheter les armes pour nous défendre. Et malgré tout, nous avons bâti un terrain pour pouvoir avoir une économie solide. Nous arrivons à exporter ce que vous ne faites pas. أجي حتى نسيت ما قلتش لكم. نسيت اليوم une cargaison ديال الببوش. Une cargaison de babouche. رجعوها الطاليان. Les Italiens, ils l'ont rendu aux Algériens. Même le babouche, les escargots. Les escargots. Tu me dis, une cargaison. Tu me dis, alors, ils sont même pas arrivés à faire des patates, normalement, ni les escargots, c'est ça, ni quoi que ce soit, avec les pesticides, enfin, اليوم لحقت la cargaison, mais المهم صيفطوها اليوم البارح ولا شي, une cargaison ديال les escargots. ما قبلوهاش ليهم. Alors bon, pourtant, je ne sais pas, moi, un escargot, ça mange quoi? Moi, j'ai pas écouté, ça m'a fait rire quand j'ai vu le titre et puis j'ai vu l'image et tout l'article. Je ne me suis pas approfondi dans l'article lui-même, mais moi j'ai dit, bof, maintenant on s'est habitué. Oui, c'est ça, 1200 kilos. On s'est habitué à voir les retours. Les retours de légumes, de patates, les retours d'escargots, les retours de je sais pas quoi. Le mohim. Zama, tellement ces gens-là, ils sont... Oui, autre chose. وسمعتوا هذوك قضية les 701 tonnes. Les 700 tonnes de cocaïne. الفضيحة اللي وقعت. C'est toute la clique du pouvoir. Toute la clique. Les hommes du pouvoir, ils sont mouillés dans le coup. عرفتوا دار لهم داك le boucher. Le boucher, qu'est-ce qu'il a fait? Le boucher, c'est un homme très très riche en Algérie. D'ailleurs, c'est le plus grand importateur de viande en Algérie. Et maintenant qu'il est en prison, واستولوا ليه على الاموال ديالو وكل شيء. استولوا ليه على اليوم هادشي l'article dernier هاد l'après-midi. استولوا ليه على كاع الاموال ديالو les biens, les immeubles, les villas, tout ce qu'il possède. Combien? كلهم استولوا ليه الدولة استولت عليهم. Et vu que maintenant il ne peut plus exercer, ودابا تشوف d'ici quelques semaines حيت دابا ستوك اللي كان في الفريغو غادي يخوى اللحم اللي كان عندهم اللي كاين في الفريغوات كيخوى من القدام d'ici quelques semaines غتشوف الثمن اللحم شحال غادي يولي حيت اللحم ديال لامبورطاسيون ما يبقاش يدخل ما كاين شيء ما كاينش حيت les importateurs il faut qu'ils attendent parce que vous savez qu'un bateau من البرازيل هنا il fait 20 jours فهمتي وماشي دي جور لوندوما غادي يدخلوا اللحم فهمتي خصو الباسبور يمشي وخصو يرجع عاوتاني 20 جور فهمتي فالمهم ويخص لا كومون الا شي واحد اخر بغى يجيب اللحم دونك من القدام غتشوفوا لا كريز ديال اللحم في الجزائر ديجا كل اللحم اللي غالي بيانتو كومونسي il faut se mettre à manger du chien.
المهم الوغ قلت لكم عرفتوا هذاك سميتو لو بوشي عرفتوا واش كان كيدير كاع دوك لي بوليتيسيان ديال البلاد حيت كان كيعطيوه les permis, facile, il pouvait facilement bâtir un immeuble, une villa. C'est le gars, il invite le maire, ou là il invite un ministre, ou il invite n'importe qui. Mais seulement, gars, donc les gens qu'il a invités, il les a filmés. Il les a filmés toucher de l'argent. D'ailleurs, il y a eu 4 magistrats qui ont été arrêtés aujourd'hui, hier. Il y a eu plein de personnalités politiques qui sont arrêtés. راهم كيحققوا معاهم راه شي نقول لكم هذاك الناس داك les politiciens راه c'est pourri, ils sont eux-mêmes pourris. Comment voulez-vous que les pauvres étudiants ne trichent pas au bac? Quand c'est pourri en haut, automatiquement c'est pourri en bas. فهمتي علاش هذوك الوليدات qui ont triché au bac. Enfin, qui trichent. Enfin, ils n'ont pas triché cette année parce qu'ils ont Internet. Mais ولاد لي ريش اللي كتجيهم الورقه ديال لي زيكزام حتى للدار عارفين لي ريزولتا كيمشي لغد ليه حيت امتى يوقع لا تريش. سي كونت بارفوا يا انترنت الوغ تو سويت الدري كيعمر الملف ديالو ولا كيدير هو نيت كي فوتوكوبي كوبي ديكرون ديال الورقه ويصيفطها في الفيسبوك. هاد الجزائريين كيبداو كينقلوا هادشي اللي كيوقع فهمتي. جي المهم السي كومي سابيل ديجا مسكين سكتو ما خليتوش يدوي ولا كيفاه كومي سابيل بون شي با سي كي لي لا. المهم سي المهم انا اعدى حاجه عندي وهو ملي كنسمعكم كتقولوا لي مال توا دو سكي تو ريغارد. راه موا une campagne هادوك الناس qui sont dans la campagne on doit eux-mêmes leur faire une campagne. هذا ouais il y a pas plus tard انا باقي الان هذيك j'avais fait ديك la vidéo ديال satellite où j'expliquais la différence entre le satellite marocain et le satellite algérien. D'ailleurs, avec la vidéo, elle a été vue plus de 300 000, 330 000 visites, je crois. 300 000 visites. Bon, faut 330 000 visites. Où je fais tous les commentaires. Vous ne pouvez pas imaginer le mois qu'ils ont au fond, ils arrivent à faire des satellites. Leur satellite est algérien, le nôtre il est français. Leur satellite, c'est un satellite d'observation, il va voir ce qui se passe chez nous. Et d'abord, ils ne savent pas ce qu'est la différence entre un satellite d'observation et un satellite de communication, de télécommunication. Un satellite qui se trouve à 700 km et un autre qui se trouve à 36 000 km. Tu sais de leur expliquer ça. Nous avons déjà lancé 8 satellites. Nous avons déjà plusieurs satellites. Donc les petits satellites cubes. Des personnes physiques. بلاد دولة فهمتي غا دي سونت دو ريشيرش راك تلقوهم ماشي غير فهمتي ولكن المهم زعما داك كومون دير لو موا اللي عندهم اللي ترو غالب عليهم بزاف غالب عليهم ils savent pas ce qu'est l'humilité. كون متواضع ما كيعرفوش هما داك التواضع ما عندهمش نهائيا. هما عندهم غادي يبنيو لا بلو غروند سونترال سولير دو موند غادي يعطيو لا فيبر اوبتيك يعطوها لافريك غادي ils vont exporter des voitures alors que هما باكين كيرقعوا كيلاقيو المونتاج وحتى دوك لي فواتور ديالهم ما مقبولينش ايور ما مقبولين.
Alors que le Maroc, il est presque à 400 000, 380 et quelques mille voitures. Il a exporté. C'est des voitures produites, construites au Maroc. Elles ne sont pas mlaqines. Et à partir de, je crois, de 2019, nous sommes d'abord premier pays en Afrique. On a dépassé le domaine des voitures. On a dépassé l'Afrique du Sud. On l'a dépassé, je crois, de 7 tous les 8 000 voitures. On a produit plus que l'Afrique du Sud, 7 à 8 000 voitures. Je ne parle pas des camions, ou les Chine, je parle de voitures. Bien sûr, l'Afrique du Sud produit aussi des camions. Alors, à partir de l'année prochaine, Peugeot, elle va rentrer en action. Radit Z, 90 000 voitures la première année. À la deuxième année, ils vont être à 200 000 voitures. Autre chose, très importante. On ne va pas faire du montage. On va produire le moteur. Le moteur. D'ailleurs, la première voiture MAD, une Peugeot, elle a déjà été produite. Non, pas la première voiture, le premier moteur. Le moteur Peugeot, il a déjà été produit à Kenitra, au Daouha, France, pour les tests, les essais, tout. Les normes, elles sont bien respectées et tout. France. Donc, on attend le retour. Là, tu donnes la production des moteurs. Les moteurs de voitures qui sont produits, qui sont fabriqués pour les voitures qui seront produites au Maroc et pour les voitures qui seront produites dans d'autres pays. Le Maroc va exporter des moteurs Peugeot, plus les voitures Peugeot. Et je ne parle pas des 400 000 voitures bientôt, 480 et quelques, ديال سميتو. حنا c'est ça la différence. دابا هما كتسمعهم كيقولوا لك والمهم هما ملي كيقولوا لك حنا اون فا اكسبورت. ماشي هما غير هما، المشكل راه مينيستر، هذا مينيستر قالها اون فا اكسبورتي دي فواتور. راه ما عنده الحياه الحشمه زعما. هذوك لي جون، هذوك لي مينيستر، ils sont tellement cons, tellement idiots. Ils croient que tous les Algériens leur ressemblent. Ils croient que tous les Algériens sont aussi cons qu'eux. وسي سا البروبليم. دابا المشكل الجزائريين راضيين بهم، راضيين بدوك الجلاخات اللي عندهم. وفي الاخر كاينو داك الجزائري باش ينتقم دوك الحكام ديالو، كيجي عند المغربي يقول له ne te mêle pas de ce qui te regarde pas، c'est pas فهمتي. يقول عليه هو اللي كيضحك عليه، كيضحكوا عليكم. سيروا شوفوا معاهم هما، قولوا لهم او راه من 62 وانتوما هنايا اش درتوا لينا، اش درتوا. ها المغرب قولوا لهم ها المغرب ما عندوش بترول ويفي ميو كو نو. Qu'est-ce que dites-moi qu'est-ce que vous exportez. Allez, dites-moi qu'est-ce que vous exportez et dans quoi vous êtes excédentaire. En quoi? À part le pétrole et le gaz, qu'est-ce que vous... Les dates. La Tunisie fait mieux que vous, qui est un petit pays 10 fois ou 15 fois plus petit que vous. Ils vendent plus de dates que vous. Les escargots, même vos escargots, on n'en veut pas. Est-ce que vous savez que nous, on exporte le Maroc? Ah ouais, j'ai oublié. Nous sommes le premier exportateur mondial d'escargots. Si j'ai peur de me tromper, il faudrait que je m'assure à 100%. Nous sommes un très grand pays exportateur d'escargots. On a des usines, des fermes, des producteurs d'escargots. D'ailleurs, si vous avez remarqué, au Maroc, on consomme beaucoup d'escargots. L'association le développement humain, صوبوا لهم دوك les petites carrosses بالباج ديالهم avec une lampe. Chaque carrosse, كل كروسه عندها un panneau solaire
avec une lampe. La journée, le panneau solaire charge une batterie et la nuit, avec la batterie, elle s'allume et c'est une batterie économique. فهمتي؟ وعندهم الضوء كلهم عندهم الضوء فهمتي؟ والبابوش 10 درهم 10 درهم للزلافه البابوش فهمتي؟ بغيتي اذا كان بغيتي المساخن يعطوك المساخن اللي عجبك المرة اللي ما كتولدش ولا داكشي يمشي تاخذ المساخن تما وتشوف Ça t'étonne? Eh ben oui, le msakhan c'est bon. Le msakhan, pour les femmes qui ont des difficultés à enfanter, c'est bon, le msakhan. Surtout des escargots. C'est bon. Bon, voilà. Bon, les gars. J'aurais dû faire un live sur l'autre chaîne, l'autre diaspora, parce que sur celui-là, il y a... Enfin, si, quand même. D'ailleurs, c'est même bien qu'il n'y ait pas trop de monde. Hein. Voilà, comme ça, bon. Du gaz et du pétrole non raffiné. Ben, ah oui, j'ai oublié, tiens. Du gaz et du pétrole non raffiné. Est-ce que tu sais que ils importent هما et c'est un pays comme شوف باش تعرفوا الكلاخ ديال هذوك الحكام شحال دابا هاد الجزائر باش استقلت وشحال من مليار كانت عندها واحد الوقت كانت عندها 220 ولا 230 مليار في لي بنك étrangères الان كتقول هي على ما كتقول لك باقي عندي 95 مليار dans les banques étrangères. Moi, je ne crois pas. Parce que posséder 95 milliards dans les banques étrangères et imprimer 30 milliards de dinars, 30 milliards, hein, attention, ce que je dis est vrai, hein, c'est 30 milliards de dinars qui ont été imprimés. Alors, quand vous imprimez, quand vous possédez plus de 90 milliards de dollars اسميتو بس خذ منهم هز منهم وسير امورك وفك مشاكلك انت مشيتي كتطبع الفلوس ديسي كيلكو زاني هاد لي 30 مليار اللي ولات كدور دابا في البلاد زادت على ماس مونيتير اللي كانت عندك قبل زدتيها دابا راه ما بقات توصل الدينار يبقى انكور شوتي حتى غادي واحد الوقت غادي تهز معاك باكيه ديال الفلوس باش تشري خبزه بحال واحد الوقت عاوتانيك الا عقلتو بكري في زيمبابوي لي بيي ما بقاوش قدو يزيدوا لهم الزيروات وليتي كتمشي تقدى اون باغيت دو بان ب 1 مليار 2 مليار à force de mettre des zéros فهمتي في لي بيي Donc le billet de 1 million, 2 millions, après ce temps-là, ça fait plus valable. Et d'ailleurs, c'est aussi pareil au Venezuela. Ils vivent le même problème. Alors bon. Oui, des billets, ouais, c'est vrai. Des billets de 1 milliard, ça existe. Ça existe des billets de 1 milliard. À l'époque, Zimbabwe, il y avait des billets de 1 milliard, de 100 millions. Alors bon, je vais vous dire. Alors, نرجع للموضوع ديال قضية نرجع للموضوع ديال هاد الناس اللي كيقولوا هما عندهم 90 مليار دولار محطوطة في لي بنك étrangères وطبعوا 30 مليار في بلادهم et encore ils avaient de l'argent, oui ou non? Ils avaient 200 et quelques milliards. Mais pourquoi n'ont-ils pas construit des raffineries pour produire de l'essence? واش كتعرفوا باللي 5 مليار كتخرج من البلاد غير باش يشريو ليسانس parce qu'il y a trop de voitures en Algérie, vous savez ça, il y a trop de voitures en Algérie. حيت واحد الوقت كانت البيبان والشراجم كلشي محلول. اي جزائري كيمشي لمارسا يجيب معاه 2-3 طوموبيل في البابور يتراكي في مرسى ويحطهم يعاود يبيع قلب فيهم البيع وعاود يمشي كانوا ولاو الناس خدامين في المهنه
اي جزائري كيمشي كيجيب طوموبيلات من برا وكيبيعوا للبلاد، دوك سورتو دوك لي بيجو. الجزائري مضروب على البيجو، فهمتي. الوغ واش بلاد اللي عندها ما عرفتش شحال من المليار elle n'est pas foutue de bâtir des raffineries. Elle va acheter de l'essence à l'étranger. D'ailleurs, il n'y a pas que eux, il y a même l'Iran qui le fait. فهمتي. باش كتعرف تخطيط les prévisions, les plans. هاد الناس ils naviguent à vue. Mais ils se disent, bon, cette année, on a consommé tant d'essence. L'année prochaine, ils voient que l'année d'après, l'année d'avant, combien ils ont consommé. Et ainsi de suite. Normalement, ils doivent savoir chaque année comment ils vont consommer. Et ils se disent, bon, pourquoi ne pas se dire, bon, au lieu d'aller l'acheter à l'étranger, l'essence, on va bâtir des... حنا الغلب والطالب حنا راه ما عندناش ان برودوي با. حنا دابا المشكل كندوي عليكم نتوما، تقول لي حنا نتوما ما عندكمش سميتو. حنا كانت عندنا لا سميره لا في فايت وقفات، المهم مي اون نو برودوي با. حنا دابا المشكل نتوما لا ماتيير بروميير كاينه عندكم في بلادكم. دابا شنو داروا شراو واحد هاد الايام ما تدري شي شهرين ولا 3 شهور، شراو واحد لا رافينري qui se trouve sur une île italienne. واللي هي déjà هذيك la raffinerie elle était construite en 1949. اسمعوا لي نقول لك، elle était construite en 1949. C'est une raffinerie qui est polluante. وتبراو منها دوك les villages des environs ou des îles je sais pas شكون تبراو منها باش هذيك la raffinerie ما بغاوهاش تبقى تما. ناضوا هما خسروا 700 مليون دولار، شراوها ومعاها شي دي بايبلين ولا جاك شي معاها، فهمتي، باش يدو النفط من الجزائر يديوه ليها. ماشي يديوه، ماشي بالبيرسونيل شراوها دابا المشكل ماشي ناضوا باش كتعرف هذوك الحكام الجزائريين، هذوك الناس اللي كيسيروا البلاد ما كيفكروش الشعب الجزائري. علاش ما ديرش تنوض تبني واحد لوزين، واحد une raffinerie chez toi pour pouvoir faire travailler la main d'œuvre algérienne. دابا انت تمشي شي سيتي تشري une raffinerie à l'étranger باش تخدم la main d'œuvre italienne. دابا اش كنقول لكم دابا هذوك الناس راه والله ما عمر جا. Les concessions gazières et pétrolières toujours d'actualité à chaque président française. Les accords d'avion, enfin non, ils sont deux, pas de raffinerie. Ah non, non, quand même, il y a une raffinerie, enfin, la raffinerie d'Arzeu. Quand j'habitais à Merzey-Kibir, la nuit, je vois avec la torche. لا طورش ديال رزيو، حنا كنقول ارزو كنقولوا ليها في عندنا هنايا في مرسى كبير رزيو، راه كتبان لي لا طورش ديالو في الليل بعيده ستروف. مي ارزو ستو اون فاز دو مرسى كبير، فهمتي، يا لا مير اونتر نو، فهمتي. يا ديك كانت ديك لا رافينري، مي كامام ils pouvaient bâtir des raffineries. Ils pouvaient venir au Maroc bâtir une raffinerie. Ils pouvaient aller en Tunisie bâtir une raffinerie. Pourquoi? علاش يمشيو حتى للطاليان يديروا لي رافينري ويخدموا لا مان دوفر ايطاليان ويخليو لا مان دوفر ديالهم هما؟ هذا الشيء اش نقول لكم، راه دابا قبيله داك خينا قال لك لا ما تدخلش راسك، ne te mêle pas de ce qui ne te regarde pas. Mais moi je suis en train de, au contraire, moi je vous l'ai dit la dernière fois, je suis d'utilité publique pour vous Algériens, parce que كنقول لكم العيب ديال الحكام ديالكم، وإلا كتسالونا شي حاجه قولوها لينا، قولوا لينا اش درنا لكم، فاش ضريناكم، فاش ضريناكم حنا، فاش كتسالونا، واش مستعمرين لكم شي بلاد، شي ارض، شي حاجه؟ راه حنا اللي باقي، نتوما شادين لينا الصحراء ديالنا اورينتال، شادينها لينا وساكتين، حنا صابرين.
حيت حكامكم الاولين داك comment il s'appelle déjà le premier président du gouvernement provisoire Abbas Farhat Abbas il a signé avec le Maroc un accord حنا تقنا في هضرتكم النهار اللي درتوا لهم انقلاب طيرتوهم هربوا بحالهم سميتو جاب بومديانو بن بلا وداك الشيء في بلاصتهم hop vous avez renié les accords ماشي لي زاكور انا بكري خصكم تعرفوا راه بكري الانسان باش كان كيتعبر باش كنا كنعرفوا راه الكلمه حنا الله نعلبوا لي زاكور لا نعلبوا لي سيناتور الله ينعلبوا حيت حنايا كنا بكري ديك النيه ديال محمد الخامس كنا مسلمين au vrai sens du terme on agissait en tant que musulmans ça nous suffisait une parole nous suffisait. C'est comme ça qu'on s'est dit, bon, ça y est, les Algériens, ils ont donné leur parole, une fois qu'ils seront indépendants, on va s'asseoir sur une table et on va discuter de l'affaire de la région, le Sahara oriental, soit ils nous le rendent, soit on l'exploite à deux, soit, on va trouver la solution pour tous. وصافي غير تقليتو دازت عام من بعد الحسن الثاني كي بريسي بن بلاك ولا صافي جلس معايا في الطبله خويا واش عطونا هضره ويلا تبقى ناض بن بلا هو دار لي داك القالب دار لينا داك القالب ديال والمروك حقرونا باش نعاود ديما نقولها هذه راه ديما نقولها لكم حيت هذه ما كتصرتش هذه القالب اللي درتو لينا والمشكل وهو المشكل سكي غراف c'est que les Algériens ils ont cru à ça ils ont mordu à l'hameçon et ils sont tout le temps en train de le répéter les commentaires ديالهم vous êtes des traîtres vous nous avez trahis مع عبد القادر vous nous avez trahis en 63 vous سير الله ينعل جدبوك الكلب اللي كتقول لي انت vous nous avez trahis يا بن شي والله ما كذب عليكم الا بعد الصهاينه ماشي اليهود اتونسيون مو جو ناسيل با اليهود كنقول الصهاينه باسكو كاين اليهود وكاين الصهاينه كاين اليهود عايشين معنا في المغرب الحمد لله مغاربه ils participent à l'économie du pays c'est des bons Marocains mais il y a les في إسرائيل كاين des sionistes vous êtes pire certains Algériens sont pires que les sionistes voilà Allah, il y a une personne qui m'avait posé la question. Tu m'as fait penser, Omar Ja, au régime militaire qui importe la nourriture. Moi, je vais encore plus grave que ça. Plus grave que ça. Est-ce que tu sais que les généraux, les colonels, tout, le Gotha, donc l'Askar ديال الجزائر واحد الدقيقة Je parle du Gotha ديال l'armée algérienne هادوك راه ما كيطيبوش في ديورهم ils n'ont pas de cuisine chez eux il y a de cuisine غير بغا يشرب شي كاس اتاي ولا وسوتي واش كيشربوا حتى هذوك الناس دوك كيشربوا غير ويسكي وكيشربوا الكونياك والفودكا وداكشي حتى ماشي ديالهم فهمتي انا نقول زيد ندير لك هذه في راسك هذوك الناس راه يوميا chaque jour c'est vrai ce que je dis c'est pas faux je n'invente rien chaque jour il y a des avions كيمشيو لباريس كيجيبوا الماكله طيبه dans des boîtes hermétiques الحاجه اللي غتبقى بارده الحاجه اللي غتبقى سخونه كتلحق لديورهم الماكله شاك شوغ طيبه عرفتي شنو ماشي ماكله نابورت كيل ماكله الماكله ديال لي شيف لي غران شيف dans les grands restaurants كتلحقهم لديارهم
واش عرفتي شحال الفلوس كتصرف هذوك الناس؟ انت قلتي لي هنايا غير زامبورت فرويز اي ليغوم. زامبورت با دي فروي دي ليغوم، اي لي زامبورت كوي طايبين، ما كيطيبوش هذوك الناس. كتجيو الماكله طايبه لديورهم، ماشي من المغرب، كتجيو من فرنسا بار افيون، فهمتي؟ سي با كي نون با، ils n'ont de compte à rendre à personne. راه بحال دابا لو ديفيسيت، هذاك الشيء اللي كيصرفوا دابا هما كلهم كيمشيو كيتعالجوا في فرنسا. واش شتي شي غرادي ان نون بوليتيك غرادي ولا نابورت ولا غا اون بوليتيك الجيريان كيتعالج في الجزائر؟ كلهم كيمشيو يشدوا لافيون هوب كيمشيو هذاك الشيء قلت لك، هذاك لو سيستيم، هذاك سيستم سيستيم غادي يطيح غير بوحدو، فهمتي؟ مع المده المغرب غيصبر صافي. المغرب il n'a pas à intervenir, il va essayer de résister. C'est un truc بحال ليمونه غتخماج et elle va tomber toute seule. هذاك le système, lui tout seul il va tomber, il va pourrir sans avoir à ce que le Maroc fasse un peu du sien, parce que c'est tellement pourri, qu'ils sont incapables de revenir en arrière ou de se redresser, de se réveiller. Qu'est-ce qu'ils ont tenté? Ils n'ont pas arrêté d'essayer de s'en sortir. Ils n'arrivent pas à s'en sortir. Gardez le flou. En 2000... Attends voir. En 2015. Juste après la chute, c'est en 2014 que le pétrole a chuté. Mais en 2015, ناضوا الحطيات، جابوا الحطيات ديال الفلوس اللي كانت عندهم ولو فون دو ريغولاسيون، وتقريبا وداك الشيء نفهمكم 320 مليار دو دولار دارت باش تصرف. علاش 320 مليار؟ 120 مليار في لي بروجي فيتور، 120 مليار في لي بروجي اللي غيدار، ولوك لي 200 مليار ديال لي بروجي اللي خرج الفلوس ديالها خرجات وتكالت وما داروش لي بروجي. واش كتعرفوا 200 مليار ديال لي بروجي تصرفات وما عاودت لكم هذاك التليبه هذاك لو غرو كي في الافلان اللي قال لهم راه غادي نديروا العهده، بغينا حنا طلبنا العهده، هو وشي وحدين اتفقوا داروا اون دوموند للافلان باش تكون العهده الخامسه، بغاو هما بوتفليقه بوغ بوفوار كونتينيي ا فولي كوم يل فول، فهمتي؟ هذاك خدا واحد المارشي من عند الدوله، حيت لي مارشي كيفرقوا غير بيناتهم هما، فهمتي؟ شي با كومبيان دو مليار دو دينار خدا، فهمتي؟ دابا المشكل لا فان دو لاني، هذيك لا موسكي اللي قلتي نتايا خدات ليهم لي زارويني à la fin de l'année, rien que la place qui sera livrée, pas l'intérieur de la mosquée. L'intérieur de la mosquée ne sera pas livré. فهمتي؟ غير الداخل qui va être غير البرا هو كي فهمتي؟ mais la finition داكشي راه c'est ce qui va demander le plus d'argent. باقي حتى من بعد l'année prochaine elle sera pas livrée. Vous allez voir ce que je vous dis, hein? Une partie. Il n'y aura qu'une partie de la mosquée qui sera livrée la fin de l'année, pas la mosquée en entier. Je reviens à Tliba. Tliba, comme je vous ai dit, c'est le gars qui a touché je ne sais pas combien de milliards. Il a pris un marché pour bâtir des silos à grains. Vous savez, les silos à grains, c'est l'équivalent de 4 étages d'un immeuble. Et dans plusieurs villes d'Algérie. Dans plusieurs villes d'Algérie et bâtir plusieurs silos dans chaque ville. Même pas 20% du travail.
20% du travail n'a pas encore été fait. Et ça, vous savez depuis quand? Depuis 2012. هذه 6 سنين 6 سنين هو باقي قاعد كيبني وخلى داكشي، حيت ما كاينش شي واحد اللي غيتحاسب معاه، اللي غادي يقول ايه فلان tu as touché زبال هاد لي مليار et tu n'as rien fait. وها هو الحصاد هاد العام، مثلا هاد العام الحصاد surtout si l'Algérie a fait une bonne récolte. واش غيديروا بداك القمح وهداك الشعير؟ اش غيديروا به؟ غادي يفكوا منه، حيت ما عندوش فين يديروه، غادي يحاولوا يبيعوه. بحال عاودت لكم ديك القصه ديال quand il y a eu une bonne récolte, ils l'ont vendu aux Marseillais qui, après le Marseillais, l'ont revendu aux Tunisiens. Pourquoi? Parce qu'ils n'ont pas où le stocker. C'est exactement pareil. Alors, c'est le système en lui-même il est pourri. Le système en lui-même, il est pourri. Pourquoi moi je suis en train de dire ça? Je ne suis pas en train d'insulter les Algériens. Alors ملي كنشوف ان الجزائريين كيقولوا لي مالك مع الجزائر؟ اسيدي انا ما مالي والو مع الجزائر. هادشي دابا اللي كيفقسك اللي كيقتلك، وهو quand tu vois les Algériens venir te dire مالك مع الجزائر؟ شكون يا خما وعيرتك انت الجزائري؟ انا راني مع هذوك الكبار الحلالف الكبار اللي كيضحكوا عليك. كنقول لهم كنقول لكم نتوما ها نتوما شوفوا، كنعت لكم كنبين لكم الفضايح ديالهم، فهمتي؟ كنبين لكم ها انت دابا ملي تكلمت انايا، علاش انايا ملي كنقول لكم باتال هذاك لو بوشي كاع لي زون لي غرو لي بوليتيسيان صحاح الجزائر فيلماهم، عرفتوا شحال من لقاو عنده 5 ديسك دور. وعرفتوا شحال ان ديسك دور كوميا سا برون لا كاباسيتي ديالو؟ داو ما عنده البوليس لي جوندارم جاو عنده داو 5 ديسك دور ديال لي فيديو عامرين بلي فيديو ديال كاع هذوك لي بوليتيسيان d'Algérie. Il les a filmés quand il touchait chez lui. Ils venaient chez lui يسكروا عنده وينشطوا عنده ويقصروا عنده ويجيب لهم السلعه ويحطها لهم ومن غير داكشي ويمسوا الفلوس دوك سطوره داكشي. واش عباد الله حنا ودابا المشكل ce qui est grave dans tout ça, ce qui est grave, c'est grave. انا هاد اليامات ما بقيتش كنسمع الجزائريين كيعايرونا حنايا بالزطله. حنا كنصيفطوا عليهم الزطله، المغاربه غرقتونا الزطله، المروك انتوما اللي كتصيفطوا لنا الزلطه، والشباب الجزائري كله قهرتوه بالزطله. هانتوما ربي يفضحكم، وسيروا قولوها للسلطات ديالكم راه قتلتوا الشباب ديالنا بلا كوكايين. وسيروا قولوها للحكام ديالكم، سيروا قولوا لهم هانتوما و700 كيلو ديال الكوكايين، عرفتي وهذيك 700 كيلو راه كتهرس، سي دو لا بور يفو لا كاسي، فهمتي؟ كوميان شحال مسطر؟ ملايين، راه ملايين السطوره كاينين تما. وتجيو حنايا كتبغيو تشدوا فينا، راه قتلتوا الشباب ديال الجزائر بالزطله، قتلوكم هما بن عمكم، راه شحال من عام لا كوكا اجي واش دابا نتوما كيتحسب لكم هاد لا كوكايين؟ يلا دابا يلا دروك راه صافي 10 ans سيروا قراو لي زارتيكل، ديروا في انترنت، كتبوا لي مول، ديروا اير الجيري لي مول الجيريان، كانوا دي بيلوت دي ستيوارد الجيريان، خدمتهم هي هذيك كاع لي بيلوت الجيريان ديال اير الجيري ولي ستيوارد الجيريان. ما كانش اللي ما كيمشيش لافريك وما يجيبش معاه فواياج فاليزه عامره. واش نتوما كتحسب لكم يلا دابا؟ هذا راه غير حيت حساب بيناتهم تفتحات هاد لي 700
سي بوتيت غراس اوز اسبانيول، فهمتي؟ غراس اوز اسبانيول عاد ما كان يمكن ليها دوز وتفرق في البلاد. 700 كيلو هسي وتجو حنايا تحقرونا بالمعيار. حنا سممنا ولادكم بالزطله. الزطله ما كتقتلش، الكوكايين كتقتل، سمعتيو؟ الزطله ما كتقتلش، ما الكوكايين راه هي اللي كتقتل وكت تحمق، كتهبل دون لي دو سونس. فهمتي؟ وي وي. اجي دابا نتوما كتشكيو علينا باللي حنايا كنصيفطوا لكم الزطله. واش المغاربه، حنا المغاربه، واش شفتوا السلطات ديالنا ولا الجرائد ولا طون سي غاف اسكو اون بارل نو لي ماروكان؟ واش حنا كنتشكاو عليكم كنقول لكم vous nous avez empoisonné notre jeunesse بهذوك لي بسيكوتروب؟ انتوما ما كتعرفوش ديك كلمه قرقوبي، حيت حنا في المغرب هنا كنسموه قرقوبي، كيجينا من عندكم، كيدخل من وجده وكيدخل من الحدود كيجي هنا للمغرب هنايا 30 درهم 40 درهم. الاكستازي ولا لي بسيكوتروب وداك الشيء، فهمتي؟ منين كيجينا من الجيري، كتصيفطوا لينا نتوما. اسكو حيت لي لابوراتوار عندكم نتوما كثار كيخدموه، ils préfèrent fabriquer ça où ils gagnent plus d'argent que de fabriquer des médicaments pour le peuple algérien, où ils gagnent pas trop d'argent parce que les prix sont fixés par l'État et tout le truc, فهمتي؟ Par contre في الاكستازي في لي كومبريمي بسيكوتروب داكشي سي من تحتيها، فهمتي؟ وداكشي ياب الي بيع المغاربه، فهمتي؟ واش حنايا كتسمعونا كنقولوا لكم vous nous avez رهجتونا سممتونا بهذا الشيء اللي كتصيفطوا لينا؟ راه دابا ها المشكل دابا راه بعد الساعات راه جو كومبرون با، moi je ne vous comprends pas. Je ne vous comprends pas. Vous vous plaignez. Nous, on ne se plaint pas. Et quand on vous fait remarquer certaines choses qui se passent chez vous, vous nous le reprochez. Vous nous dites, mêle-toi, à moi surtout, moi je parle de moi-même. Vous me dites, mêle-toi de ce qui te regarde. L'Algérie, ça ne te concerne pas. Mais moi je ne parle pas de l'Algérie. Ah, ibadallah. Pourquoi vous me dites l'Algérie? Gouloulia, nos gouvernants, le Hukam Diana ne te regarde pas, mais ne me dites pas l'Algérie, parce que moi je ne parle pas de l'Algérie. Maintenant je parle du Hukam des Aériens. Je ne parle pas du peuple algérien. Je parle de Hukam des Aériens. هذوك اللي كيضحكوا عليكم، اللي دايرينكم تحت الصباط. Ce sont eux. أنا je parle d'eux. ولهذا ما تبقاش تجوا عندي تقولوا لي نو بارل با دو لالجيري. اش دارت لك لالجيري؟ مالك مع لالجيري؟ جاني ماغ، والله ما نكذب عليكم الا جاني ماغ دو فو ليغ اي دو فوز انتوندر دير سا. كديروا راسكم كتنافقوا نفوسكم. المشكل مش كتنافقوا الاخرين، كتنافقوا داك النفس، داك لو غا كي تون فو، لا بيرسون كي تون فو، داك لو سيريو كي تون فو. واش كتعرفوا باللي الله سبحانه وتعالى كيقولها ونفخت فيه من نفسي؟ ياك كاينه هذه نفخت، هي كاينه نفخت فيه ولا المهم بحال هذاك الشكل. سا فو دير الله ما كاينش في السماء، ما كانش نبقاو نشوفوا في السماء ليه. il est en nous, une partie de Dieu se trouve en nous. كلشي فينا حنايا. هذاك الانسان نقي اللي فينا في وسطنا داخل، لو موا بروبر كيليا en nous، نتوما كتنافقوه. لو سونس ديال الشيطان، vous n'avez pas saisi le sens ديال كلمة الشيطان. غرو الشيطان، لعب عليه الشيطان، دار ليه الشيطان. هذيك قضية الشيطان راه سي فو شوا. انت ملي كتكذب على راسك
كذبتي على راسك. كنقولوا غروا الشيطان. كتكذبوا على راسكم. فهمتي؟ راه كتكذبوا على راسكم. كتشوفوا داكشي اللي كاين في بلادكم وساكتين، وكتجوا تقولوا لي حنايا ما تدخلش، ما سوقكش. اكسكوزي موا، جو في جوست فيريفيي جو في فيريفيي لو سمارتفون وياك ما يتقطع، واش باقي مشارجي ولا لا. بون سي بون، باقي فيه الخير والبركه. اه Ouais, tout le monde était complice dans cette histoire de cocaïne. يقول لك يا با de fumée sans feu. راه لا هو لا دوك اللي في الجي ولا اللي في وهران ولا اللي في تندوف، ولا راه كلهم مسقيه بمغرف وحده. راه توس سي دي ترافيكون. واش تي ملي quand vous voyez en Algérie qu'il y a des fortunes qui se font, qui se défendent en quelques mois. فهمتي؟ راه سي نورمال. واش ملي كتشوف ودابا هاد الشيء، راه المشكل هاد الشيء راه هما كان خصهم يعرفوه. راه ماشي كيعرفوا، راه كيعرفوه، غا كيديروا راسهم ما شافوش. فهمتي؟ هما عارفين ملي كتمشي 1000 مليار دولار. هما عارفين الجزائريين كلهم عارفين 1000 مليار دولار مشات، وكيشوفوا اشنو دارت، اش دار بها، كيشوفوا واش تبنى بها، اش من مصانع، اش من ديور، اش من كملوا بها هذاك المترو اللي 30 عام هو كانوا بداو فيه، زادوا ليه واحد 7 كيلومتر في 100 مليار دولار. شحال داروا بها من كاع من لوزين ديال ديسالمون دودمير، شحال هاد لوطوروت است اويست، شحال من ميليي، كاع حنا نقولوا دي ميليي دو ميزون بناو للناس، شحال زعما هاد لي زانفراستركتور. سي بوكو، سي ماشي بوكو، فوق بزاف بور 1000 مليار دولار. 100 مليون دولار اش دير بها ولا لا؟ هما عارفين كشافوا، ولكن هما هنايا يسون لا ils préfèrent s'occuper du Maroc que de s'occuper des leurs. هذوك الحكام ديالهم اللي عراوهم، اللي من استقلال اليومنا هذا خلاوهم au même stade, toujours dépendant. L'Algérie est dépendante dans tous les domaines. Elle est dépendante, à part Batata. Et parfois quand il y a ملي كتكون شي دود ولا شي دوده ولا شي فيروس ديال البطاطا، ils sont obligés d'aller l'importer du Canada. dit mais bon. Et puis oui, autre chose, هما ils vont acheter ça. بلا ما هذاك قضيه هما يشريو ويديروا، راه ils sont forts dans ce domaine-là. Et on va pas les contredire. يدبر راسهم، كل واحد يدبر راسهم. فهمتي؟ Ouais les gars, bon, je crois que ils se sont exilés. C'est des bouches en moins à nourrir. Pour eux, c'est des bouches en moins à nourrir. C'est de l'argent qui va rester chez eux. Mais bon, ce qui est grave dans tout ça, c'est la crise humanitaire. C'est l'humain. العيب الحشومة اللي جابوا لنا. حيت هذوك les occidentaux, ils ne voient pas que l'Algérie. Ils voient l'autre côté de la Méditerranée.
dans lequel il y a le Maroc, il y a l'Algérie, il y a la Tunisie, il y a la Libye. Il va se dire, mais donc c'est des gens, c'est des pays tout de même qui sont riches. Quand tu vois la Libye, combien de millions d'habitants? L'Algérie, avec son gaz et son pétrole, voire même 640 millions d'habitants, même s'ils sont 40 millions d'habitants, mais ils ont du gaz et du pétrole. Alors, qu'est-ce qu'ils doivent se dire, les Occidentaux? Mais c'est des voleurs, c'est des voleurs, c'est des voleurs. Le Hukam ديالهم, c'est des voleurs. Aussi bien en Libye qui produit, je sais pas, 3 millions de. عندها بحق 3 مليون de barils, 3 millions 400 000, 3 millions de barils par jour. L'Algérie a droit à 1 million 200 plus le gaz. Un petit bouhdou avec le gaz illimité, je sais pas combien de milliards de mètres cubes. Déjà, Raf, le gazoduc du Maroc, Algérie, Maroc, Espagne, qui a 12 milliards de mètres cubes. سنويا كدوز 12 مليار دو متر كوب كدوز. de l'autre côté l'Italie ديك جي وكاين واحد اخر عاوتاني كان اوت غازودوك من لاجيري ديريكتومون لاسبان. فهمتي لاسبان عندها دو غازودوك وواحد ماشي لتونس من تونس دايز لإيطالي. فهمتي الوغ je sais pas combien de واحد شي 50 مليار ديال 50 مليار de mètres cubes plus le 1 million 200 de pétrole. Et pourtant كتشوف الشعب الجزائري باغي كله يخوي ديك البلاد. واش شفتوا ديك النهار ملي قضيه لي فيزا ما اش قالوا لهم je me rappelle plus pourquoi il y a eu des milliers d'Algériens qui se sont précipités à l'ambassade, au consulat ou à l'ambassade française à Alger. D'ailleurs, راكم شفتوا دوك les caméras, donc les vidéos اللي بدوزو داكشي اللي بانوا لكم les Algériens par centaines et par milliers qui veulent tous avoir un visa pour aller en France. Ah oui, داك داروا لهم ديك قضيه اللي كيعرف يتكلم فرنساويه ان تيست دو اللغه. فهمتي تيست دو اللغه واش كيعرفوا يتكلموا فرنساويه او لا. وجاو كتير ميلي d'Algériens كلهم باغيين يمشوا كلهم باغيين يخولوا البلاد. Non parlons pas de ceux qui n'ont pas les moyens financiers pour prendre un avion ni quoi que ce soit. Ils fuient par la mer. Parfois même des familles بولادهم بالتربيه. C'est un pays qui produit du pétrole et du gaz. C'est المشكل. C'est grave ça. C'est grave. À la rigueur شي توانسه ولا داكشي توانسه ولا المغاربه ولا المصريين نسمحوا لهم حيت ما عندهم. ولكن نتوما راه عندكم vous êtes riche et vous le dites راه شحال غير هاد ما بين البارح واليوم غير من البارح واليوم شحال من واحد سمع قريتو قال لي لو ماروك 30 milliards de dollars de dette 30 milliards de dollars de dette وانتوما والو. ايوا à quoi ça t'avance de ne pas être endetté et de fuir ton pays? Le mot haraga, c'est pas un mot marocain, c'est pas un mot tunisien, c'est un mot algérien. C'est une invention algérienne. Les haraga, les pâtes. فهمتي اش غنقول لكم؟ وجو حنا اش غنقول؟ il y a tellement à dire sur vous. شتي نبقى نخطب حتى الغدا يومين 3 ايام 4 ايام 5 ايام نخطب والهضره ما تقاداش عليكم على فضايحكم. اصدقاء جو كوا كو نتكافاو بهاد الهضره هادي اليوم. Omar, tu veux encore relancer le sujet ou là? Les réfugiés climatiques sans statut. Ouais, les vrais réfugiés climatiques, c'est autre chose. Donc là, c'est même pas des réfugiés climatiques, c'est des réfugiés. Des réfugiés. Des réfugiés.
هذوك الناس هذو بقى تساوي راه بعد نوبات كنبقى نفكر. آه، المشكل دابا، المشكل هذوك الحراقه اللي كيمشيو من هنا يخمجوا حتى على داك اللي كاينين لهيه. كيقول لك حوته كتخنز الشواري. كيكونوا شي وحدين عايشين في التقار وكلشي، كيتموا هادو من تما قاطعين الحراقه وماشيين تما، كتشوفهم كينعسوا تحت القناطر فوق لي كارطون ولي زاغريسيون. دخل سوب ماشي دابا المشكل ولا سكي غراف. هذيك داكشي اللي كانوا كيديروا في بلادهم ما بغاوش يتغيروا، كيبقاو كيديروه ليه. ils n'évoluent pas avec le milieu. Si. ما كيعرفوش شنو هو لو ميميتيزم، c'est-à-dire s'adapter à un climat, s'adapter à un milieu. Tu vois, ils savent pas ce que c'est. Et ce qu'ils كانوا يديروا في الجزائر خصهم يعاودوا يبقى ils veulent continuer à le faire là-bas. Voilà. Les gars, heureux d'avoir discuté avec vous de la chaîne, l'ancienne diaspora sahraoui. Et bon, et Inch'Allah, on se retrouvera, Inch'Allah, peut-être demain, après-demain. Enfin, demain, peut-être, Inch'Allah. Voilà. Allez, passez une bonne soirée et portez-vous bien. À plus, tout le monde.